السلام علیکم دوستو، میݙا ناں ہے ماہر شاہد سیال اور ایں ٹائم میں موجود ہاں تحصیل لیاقت پور وچ، اور ماشاءاللہ ساݙی برادری دے فخر، ساݙی قوم دے لال جناب ماہر یوسف سیال صاحب، جو کہ اے چک نمبر کیڑھا سئیں؟ چک نمبر 29 اے، تحصیل لیاقت پور۔ اتھوں دے ایم پی اے دے امیدوار ہن، ٻہوں ہی مخلص اور نڈر بے باک لیڈر ہن، اور ماشاءاللہ انشاءاللہ آوݨ والے الیکشن دے وچ اتھوں دے ایم پی اے ہوسن۔ اور ساݙے کٹھے جناب ملک آصف نائیک صاحب جو کہ تشریف گھن ہن ساݙے کٹھے، اور ماشاءاللہ محمد عرفان بلوچ صاحب وی ہن۔ مزید اساں انہاں نال گپ شپ لیسوں، ساݙے نال رہسو۔ السلام علیکم ماہر صاحب۔ وعلیکم السلام سئیں۔ کیا حال ہے ماہر صاحب، خیریت ہے، صحت ٹھیک ہے؟ اچھا ماہر صاحب، حال ݙیسو کہ چوکھے عرصے توں الیکشن لڑدے پئے ہو سئیں؟ پہلے تاں تہاکوں میں خوش آمدید آہداں، بڑی خوشی تھئی ہے، برادری دے بندے۔ گزارش ہے جو میں اتھاں آیا تقریباً 30، 35 سال توں لوکاں دی خدمت کریندے رہے سے تے سیاست نال ہمیشہ منسلک رہے سے، لیکن ایں دفعہ ساݙے ووٹ دی عزت نہیں تھئی۔ ایم پی اے تے ایم این اے صاحب نال انہاں زیادتی کیتی ہے۔ ایں واسطے میں اپݨا فیصلہ کیتے، میں ایں دفعہ ایم پی اے دا الیکشن لڑساں۔ اور میں ورکر قسم دا بندہ ہاں، میں کوئی جاگیردار تاں کوئی نہیں۔ اور انشاءاللہ میرے کوں اللہ تعالیٰ دی ذات تے امید ہے، نہ کہیں وݙے بندے دا میں آسرا کرݨا ہے۔ میرے کوں اللہ تعالیٰ دی ذات یقین ہے، انشاءاللہ میں الیکشن جتیساں اور اللہ تعالیٰ میرے کوں قبول کرسی۔ انشاءاللہ سئیں، ساݙی جتنا وی برادری ہے سیال قوم انشاءاللہ تہاݙے نال ہے، اور انشاءاللہ ساکوں ضلع مظفر گڑھ کس ٹائم ٹائم ݙیندا پئے وے؟ انشاءاللہ ضرور حاضر تھیسوں۔ تاں دوستیں کوں اے وی میں تعارف کرا ݙیواں کہ میݙا ناں ماہر شاہد سیال ہے اور میں ضلع مظفر گڑھ توں آیا ہاں، اسپیشل اپݨے ماہر یوسف سیال کوں ملݨ، کیونکہ ساݙی قوم دا فخر ہن، لال ہن، اور ہمیشہ اے آہدن کہ میں اپݨی محنت جاری رکھساں اور خاص طور تے غریباں واسطے ورک کریساں، اور جیڑھے جاگیردار لیڈر ہن انہاں دا ہک دفعہ میں منہ توڑ جواب ݙیساں۔ ایویں ماہر صاحب؟ بالکل صحیح۔ اور ماشاءاللہ ماہر صاحب ہوݨاں دی گݙی ہے، اے ماہر صاحب ہوݨی آپ کھڑے۔ ماہر محمد یوسف سیال صاحب انشاءاللہ امیدوار ایم پی اے حلقہ 257 لیاقت پور۔ اور ماہر صاحب ہوݨاں the number وی ہے سامݨے، رابطہ کر سڳدے ہو۔ اور ماشاءاللہ دوستو کہ ماہر صاحب ہوݨی ساݙے کیتے کھانے دا انتظام کیتے، ہݨ چلدے ہیں ماہر صاحب ہوݨی کٹھے کھانا کھانے ہیں۔ اور انشاءاللہ ساݙے نال رہسو، مزید وی ماہر صاحب the interview اساں گھنݨے۔ اور ݙوجھی طرفاں ویندے پئے ہیں، ماہر صاحب ہوݨی زمیندار وی ہن۔ ماشاءاللہ ساݙی گݙی سامݨے کھڑی ہے۔ ماہر صاحب ہوݨی دا پچھلی سائیڈ دیرے دی ٹریکٹر وی ہن، اپݨا مشینری ساری رکھی ہوئی ہے ماہر صاحب نے۔ اور ماشاءاللہ ماہر صاحب ہوݨی ساݙے نال ہن۔ ماہر صاحب ݙسݨ پئے جیڑھا ساݙا پراݨا گھر ہئی پرلی سائیڈ تے، ایویں ماہر صاحب؟ جی۔ او سامݨے ہوݨی ہے، او بس دروازے نا۔ اچھا۔ گھر دا سر اوپر ہے، او دیوار تک۔ اے کوٹھی مقصد ہݨ بݨوائی ہے؟ جی، جی۔ اچھا، اچھا، ماشاءاللہ۔ اے ٹرالے وغیرہ اپݨے؟ جی، اپݨے۔ تے اے اپݨا جیڑھا کماند وغیرہ ہوندے خود مقصد ہے؟ اپݨے ہوندے، ݙیکھو نا سامان تے سارا۔ ماشاءاللہ۔ کوئی مسئلہ نہیں۔ پراݨا گھر کیڑھے پاسے ماہر صاحب؟ اچھا، او اپݨا پراݨا گھر ہے۔ ماشاءاللہ، اللہ سئیں تہاکوں ترقی ݙیوے سئیں، کوٹھی بڑی وی آئی پی ماشاءاللہ۔ اے الیکشن کولوں پہلے بݨوائی ہے؟ جی۔ ماشاءاللہ۔